كيطلب اليد تاعي. جي فيو شفت منام وانا في اليقظه. هذا كان جواب ليا انا بلي هو الرجل اللي ربي بعثه لك كتبه لي في الحياه. فوالا وي سيتي ابري سيتي اون في حياه سعيده جدا مبنيه على الموده والرحمه وبالاخص الحب. الحب مقبل قلتي لي كي كنا قاعدين في الصالون مع صالح قلتي لي جو سوي تري زوغوز اني سعيده جدا بالبنت باسكو انا سقسيتك اسكو البنت راهي تعب فيك اسكو كي تخدمي قلتي لي نو راني لاباس بيا في الدار. قبل ما تعرفي صالح بيا قبل ما تتزوجوا يعني وتاسسوا عائله وتلها ربي يخليها دائمه يعني هذا هو الصح انه تبقوا كيف كيف يعني سمعتي بالقصه تاع جداته سون اغيغ غومير يعني باش ما نغلطش. سي القصه تاع الجده تاعه سمحت بها ابخي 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 المارياج بيان سور ابخي المارياج باسكو اونتر لو مارياج ولا رونكونتر لا رونكونتر سيتي جوست وقت قصير جدا يعني ومن بعد ابخي وليت نكتشف حياه الخاصه لي زوجي سي ايموفون شيء يتوشي للشرف العظيم ان يكون شخص من العائله تاعه. فوتخ مير سابيل كومون؟ سابلي كومون؟ زوبيدا فوتخ مير ما في وي جافي دوموندي ا ما فام كونت ايلي ني سي سا لا ديرونجي با كوم تو بارون شيرشي ان برينوم. Et puis d'un coup, m'a pris l'idée de donner le nom de ma mère qui est décédée, Rahma. Qui s'appelle Zoubida. J'ai demandé à ma femme qu'est-ce qu'elle en pensait. Elle a de suite validé. C'est une manière de rendre, hommage à votre voilà. Parce que je pense que ça se faisait une époque. Bon, ça se fait jusqu'à maintenant. Et ça continue à se faire. Ça continue. Il y a des prénoms modernes qui viennent, donc il peut paraître désuet ou vieux, mais je trouve qu'il est gracieux, il est sucré. Zoubida. Zoubida, Zouzou, la petite Zouzou. Et on associe Zoubida avec un deuxième prénom. Moderne, si on peut dire ça, c'est Jana. On l'appelait Zoubida Jana, au cas où dans le futur, quand elle ira dans 30 ans, on ne sait jamais dans la vie, elle pourra, si elle veut, se faire appeler Jana. Mais je pense qu'elle va aimer son prénom. J'espère aussi. طيب, Madame Faiza, مقبل كي كان يحكي على الوالدة ديالو ربي يرحمها, حكى على واحد التفصيل هو حكاه وانت كنت راح تبداي تبكي لما قال انه هي كي كانت في فرنسا والدة صالح كانت تغسل الموتى باسكو في فرنسا ما عندهمش تغسيل الموتى الموتى بس في ذلك الوقت كانت في فرنسا وما كانش بزاف ناس يقوموا بهذا المهنه هذا الواجب للموتى دونك هي elle était bénévole c'est ça oui c'est bénévole voilà elle faisait ça et انا هذا الشيء يمسني باسكو تغسيل الموتى هو ماشي شيء نمدوه لاي شخص هذا فيه اسرار ناس فيه كثير من الاشياء نحافظوا عليها والله سبحانه نظن يعرف ما في القلوب اكيد اكيد